واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ اے ساری حاضری لیندے۔ میزبان کائنات ملک، جناب ساݙے نال اڄ سوہݨے سوہݨے مہمان سارے موجود ہن اور اے مختلف شعبہ جات نال تعلق رکھدے ہن۔ تے میں تھوڑا جیہا تعارف کرویندی رہساں۔ حافظ صفدر صاحب موجود ٻیٹھے ہن، ساݙے نال چندا اعوان صاحب موجود ٻیٹھے ہن، ایندے نال مشتاق بلال بھٹی صاحب موجود ٻیٹھے ہن تے شہزاد گل صاحب موجود ٻیٹھے ہن جناب۔ اور اے انہاں کوں پچھسوں جناب کہ ہک گورنمنٹ ملازم، اوندے بعد ساݙا صحافی، اوندے بعد ساݙے سماجی ورکر، تے جناب ساݙے ولا گورنمنٹ ملازم ہن۔ اوں حوالے نال اے اپݨے اظہار خیالات کریسن، اپݨے مختلف ویوز ہن جیڑھے او تہاݙے سامݨے رکھسن۔ تے پہلے اساں ڳالھ مہاڑ کریندوں اتھوں ساݙے جیڑھے اڄ کل دے حالات ہن تے ہک گورنمنٹ ملازم ہوں کوں کیویں ݙیہدے۔ تے آندے سے جناب، پہلے پہلے حافظ صفدر صاحب نال ڳالھ کریندے سے جناب، انہاں دے کیا خیالات ہن؟ جی جناب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے تے میں خواجہ صاحب دے کلام نال شروع کریندا پئے۔ تھی فریدا شاد ول، ݙکھیں کوں نہ کر یاد ول، جھوکاں تھیسن آباد ول، اے نئیں نہ واہسی ہک مݨی۔ اساݙے ضلع راجن پور دے وچ جناب عثمان بزدار صاحب وزیر اعلیٰ پنجاب نے دورے دے بعد جیڑھے پیکج ݙتے ہن، اللہ دا لکھ لکھ شکر ہے کہ او پیکج منظور تھی ڳئے ہن۔ ساکوں یونیورسٹیاں، میڈیکل، اپݨا اپ گریڈیشن، صحت وچ وی، تعلیم وچ وی، ٻئے ڈھیر سارے جیڑھے مسائل ہن ضلع راجن پور دے حل تھیندے پئے ہن، اساں انہاں دا شکریہ ادا کریندوں۔ اساں عوام کوں وی اپیل کریندوں اساں بھئی اے جیڑھے او وی ہݨ جیڑھے مطلب جیویں پودے لیندے پئے ہن، پودے دا وی او مطلب ہک خیال رکھن، ولا انہاں دی حفاظت کرن۔ ڳلی محلے نال ہی مطلب اے گند سٹݨ لوگ انہاں دی وی اپݨی مطلب اے خیال رکھن، کوئی پاݨی نہ کھڑݨ ݙیون، کوئی مطلب اے لوگیں کوں وی آگاہی ہووݨی چاہیدی ہے، مطلب اے اپݨے اپݨے چیزیں دا خیال رکھن۔ ہݨ اڄ کل جیویں کرونا آندا پئے، کرونا دا وی مطلب اے کہ ہیکوں ایندی حفاظت کرن، ماسک لاون، اپݨے ٻچیں دی حفاظت کرن، گھر آلیں دی حفاظت کرن، محلے آلیں دی حفاظت کرن۔ اساݙی دعا ہے اللہ تعالیٰ ایں وبا کنوں اللہ سائیں ساکوں جان چھڑواوے تے اللہ تعالیٰ ساکوں ساریں کوں محفوظ رکھے۔ جی جناب، تساں حافظ صفدر صاحب دے ڳالھیں سݨے سے۔ ہک صحافی کیویں ݙیہدا پئے اڄ کل دے حالات کوں؟ کیونکہ پی ٹی I دی جیڑھی گورنمنٹ آئی ہے، اوں آوݨ سیت پہلے پہلے صفایا جیڑھا کیتے، او میڈیا دے حوالے نال صحافی ڈھیر سارے جیڑھے ہن، او بے روزگار تھئن، میڈیا مالکان اپݨے چینل بند کر ڳئن، صحافیاں کوں کڈھا ڳیا، جیڑھا کہ معاشی قتل عام تھی سڳدے۔ تو اوندے بعد اے ہے کہ سوشل میڈیا نے آ تے ہک صحافی دا جیڑھا کہ کہیں پرنٹ میڈیا نال یا الیکٹرانک میڈیا، سیٹلائٹ نال منسلک ہا، تے ہوندے نال سوشل میڈیا دے آوݨ دے نال انہاں تے کیا اثرات ہن، اے اساں پچھدے سے غلام نازک چندا اعوان صاحب کولوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں جرنلسٹ صحافی راجن پور روزنامہ کسک توں عرض کرینداں، پی ٹی I دی حکومت نے ساݙے معاشرے دے وچ صحافت کوں فلاپ کیتے۔ جیڑھے ہی جرنلسٹ صحافی ہن، او مقصد بے روزگار تھی چکے ہن، معاشی بدحالی دا شکار ہن۔ تاں میری گزارش ہے پی ٹی I حکومت کوں کہ ساݙا ہک اکھ تے کن دا کردار ادا کرݨا ہوندے، تاں اساں اڄ تک ہی کریندے پئے ہیں۔ اور ہی جناب ہی کوں میں وزیر اعظم صاحب کوں یہی گزارش کریساں تے جتنا تھی سڳے صحافی پیشے دے جو لوگ منسلک ہن ہوندے نال انہاں دی حمایت کیتی ونڄے۔ جی سر۔ جی جناب، ہک صحافی دی اپیل جیڑھی کہ وزیر اعظم پاکستان نال ہئی کہ واقعی صحافی جیڑھا کہ 24 گھنٹے خطرے اچ رہ تے لوگیں تک خبر پہنچیندے اور خود ولا خبر بݨیا پیا ہوندے تے ہوندی کوئی خبر وی نہیں گھندا۔ تے ایویں ہی ساݙے نال ہک سماجی ورکر ساݙے موجود ٻیٹھے ہن، بلال مشتاق بھٹی صاحب، ماشاءاللہ انہاں نے ٻہوں وݙا ورک ہے انہاں دا۔ تے او کیویں ݙیہدے پئن پی ٹی I the government, انہاں دے پالیسی کوں، تے عام جیڑھا عوام ہے ہوندے تے کیا اثر انداز تھیندے پئن او پالیسیاں، او ڳالھ کریندے سے مشتاق بلال بھٹی نال۔ بہت شکریہ۔ میں اپݨی ڳالھ ݙو حوالے نال شروع کریساں کہ سب توں پہلے اگر اساں ڈسٹرکٹ راجن پور دی ڳالھ کرنوں، ایندے نال نال اگر اساں پرٹیکولرلی پورے سرائیکی علاقے دی ڳالھ کرنوں، تاں سرائیکی علاقے دے جتھاں بے شمار مسائل ہن، میں سمجھداں پی ٹی I حکومت دے پیدا کردہ نہیں، لیکن پی ٹی I دی حکومت کنوں ڈھیر سارے توقعات ہن راجن پور دے لوگیں کوں، خاص طور تے سرائیکی علاقے دے لوگیں کوں، کیونکہ سرائیکی علاقے دے لوگیں ہی گورنمنٹ بݨاوݨ دے وچ بڑا وائٹل رول پلے کیتا ہئی۔ لیکن او بڑے مایوس ہن سرائیکی علاقے دے لوگ، پی ٹی I حکومت جیڑھے ایشوز ہن، لوگیں دے مسئلے ہن، لوگیں دے مسائل ہن، حل کرݨ ناکام تھئی ہے۔ اور خاص طور تے اساں اگر ݙیکھوں مخصوص طور تے شعبہ جاتی طریقے نال، تاں میں اگر صحت دے شعبے کوں ݙیکھاں تاں ساݙا پورا سرائیکی وسیب، خاص طور تے ضلع راجن پور دے لوگ اور راجن پور دے وچ پچادھ دی پٹی دے لوگ، جیڑھی جو تقریباً 10 توں 12 لکھ دی آبادی ہے، او ہیں ٹائم غذائی قلت دا شکار ہے، جیکوں غذائی قلت آہدوں، میل نیوٹریشن آہدوں، ذہنی طور تے انہاں the growth رک چکی ہے۔ اور اتے واسطے ہے کہ لوگیں کوں مہنگائی، لوگیں کوں قوت خرید لوگیں دی ٻہوں متاثر تھئی ہے مہنگائی دی وجہ کنوں۔ بالکل اساں پی ٹی I کوں بلیم نہیں ݙیندے، پی ٹی I دا ایں مہنگائی کرݨ وچ بالکل کردار میں سمجھداں کہ ٻہوں تھوڑا ہوسی۔ جیڑھیاں پچھلیاں گورنمنٹاں رہیاں ہن، انہیں دے 40، 40، 50، 50 سال دیاں پالیسیاں، انہیں پالیسیاں کوں تبدیل کرݨ واسطے ضروری فورم، ضروری مینڈیٹ پی ٹی I کول کوئی نہیں کہ انہیں پالیسیاں کوں تبدیل کرے یا انہیں قوانین کوں تبدیل کرے۔ اتے واسطے پی ٹی I حکومت بہرحال بری الذمہ نہیں تھی سڳدی، کیونکہ ہیندے دور وچ ہی مہنگائی تھیندی پئی ہے بہت زیادہ، اور عوام جیڑھی ہے انہاں دی قوت خرید ختم تھی ہے، اوندے نال نال او میل نیوٹریشن دا شکار ہن۔ اور او خواتین جیڑھیاں حاملہ ہن، جیڑھیاں لیکٹنٹ ہن، جیڑھیاں مدر خواتین ہن، جیڑھیاں بچے دار خواتین ہن، خاص طور تے چھوٹے بچے جیڑھے 2 سال کوں گھٹ ہن، انہیں، او بہت زیادہ ایں ٹائم مسائل دا شکار ہن۔ کیونکہ میرا جیڑھا تعلق ہے، جیویں کائنات ملک صاحبہ نے تعارف کرایا کہ ڈیزاسٹر مینجمنٹ نال وی ہے، اے وی ڈیزاسٹر دی ہک شکل ہے کہ لوگیں کوں تساں انہیں دی گروتھ دی چیزاں دی اویلیبلٹی روک ݙیو، انہاں the access روک ݙیو۔ تے جتھاں ٻئے راجن پور دے ضلع کوں ڈیزاسٹر درپیش ہن، جیویں جو فلڈ ہے، جیویں جو ایکسیڈنٹس ہن، جیویں جو ٻئے ایں طرح دے فائر انسیڈنٹ ہن یا ٻئے طرح دے ڈیزاسٹر ہن، ہک اے وی ڈیزاسٹر مستقبل دا اتھوں دے لوگوں کوں درپیش ہے۔ جی ناظرین، تساں ساݙے سماجی ورکر جیڑھے ہن، بلال مشتاق بھٹی صاحب، انہاں دیاں تساں ڳالھیں سݨدے پئے ہاوے حکومتی پالیسی دے حوالے نال اور مختلف مسائل دے اتے۔ ایویں ساݙے نال موجود ٻیٹھے ہن ہک ساݙے نوجوان، ساݙے ڈسٹرکٹ آفیسر ہن محکمہ اطلاعات دے۔ تے انہاں نال وی پچھدے سے جناب، کیونکہ انہاں دا کم کیا ہے اتھاں اور اے کیویں ݙیہدے پئن گورنمنٹ کوں، اور کیا گورنمنٹ جیڑھا نا سرکاری اداریں دے فلاح و بہبود واسطے، انہاں دی سہولتیں واسطے کیا کیا اقدامات کریندی پئی ہے؟ شہزاد گل صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شہزاد گل، ضلعی دفتر انفارمیشن اچ موجود ہاں۔ تے میڈم صاحبہ نے سوال کیتے کہ ساݙے محکمے دا کردار وی ایندے وچ کیا ہے، مطلب ساݙا کیا کم ہے، رول کیا ہے؟ تے ساݙے محکمے the role اے ہے میڈم صاحبہ کہ جرنلسٹ تے انتظامیہ دے درمیان اساں ہک پل دا کردار ادا کریندے ہیں۔ تے ہیندے وچ ڈائریکٹ نہ تے انڈائریکٹ اخبارات دے ذریعے، پرنٹ الیکٹرانک میڈیا دے ذریعے۔ تے ہیندے بعد اساں گورنمنٹ آف پنجاب دیاں جیڑھیاں پالیسیاں ہن، اوکوں اساں ہائی لائٹ کریندے ہیں جتنا ممکن تھی سڳدے۔ سوشل میڈیا اڄ کل آ ڳئے، اوندے ذریعے، الیکٹرانک پرنٹ میڈیا دے ذریعے۔ تے اچھا، ہک ٻیا میں اتھاں ڳالھ کریساں کہ میڈم صاحبہ دا میں ویسے شکریہ وی ادا کریساں کہ ساݙے دفتر تشریف گھن آئن۔ تے صحافت دے وچ، ویسے ہر شعبے دے وچ خواتین ٻہوں اڳوں آندیاں پئن۔ کائنات ملک صاحبہ جیڑھے پی ٹی وی دے نمائندہ ہن تے ساݙے دفتر تشریف گھن آئن۔ اچھا، ول خواتین دا اگر ڳالھ آ ڳئی ہے تاں میں اپݨے محکمے دا ذکر کراں کہ ریسنٹلی ساݙے محکمے دے ڈائریکٹر جنرل تعلقات عامہ پنجاب تعینات تھئن، ہک میڈم صاحبہ، انہاں دا ناں ہے ثمن رائے۔ تے او ساݙے محکمے کوں ٻہوں ہݨ اپ گریڈ وی کریندے پئن اور انتھک محنت کریندے پئن۔ میں سمجھداں خواتین وی ساݙے محکمے دے وچ وی، تمام محکمے دے وچ اڳوں آندیاں پئن تے اے ٻہوں اچھی ڳالھ ہے۔ تے ایندے وچ مطلب گورنمنٹ کوں مزید وی سوچݨا چاہیدا ہے، انہیں دی مدد کرݨی چاہیدی ہے تے انہیں کوں ہر حوالے نال فیسلیٹیٹ کرݨا چاہیدا ہے۔ ساݙا محکمے دے وچ جیڑھی پالیسی والا کردار ہے، اساں اوندے وچ روزانہ گورنمنٹ دی پالیسی کوں نیوز دے ذریعے ہائی لائٹ کریندے ہیں تاکہ زیادہ کن زیادہ پروجیکشن تھیوے گورنمنٹ دی۔ تے میڈیا دا کردار وی ساݙے نال ٻہوں اچھا ہے، مثبت کردار ہے۔ تے میڈم صاحبہ دا میں ول شکریہ ادا کریساں کہ ساݙے دفتر تشریف گھن آئن۔ ٻہوں مہربانی انہیں دی، شکریہ۔ ہاں جی جناب، تساں سوہݨی جی کچہری جیڑھی ہے ݙٹھی ہے، ضرور انجوائے کیتا ہوسی۔ ہݨ لاسٹ جناب انہاں نے خواتین دی حوصلہ افزائی کیتی ہے۔ شہزاد گل صاحب ہن جناب، ضلعی اطلاعات نشریات دے اتھاں انچارج ہن دفتر دے، ضلع راجن پور دے وچ، اور انہاں نے حکومتی پالیسی دے نال نال خواتین جیڑھا نا کیا کیا کتھاں کم کریندے پئن، اور انہیں اے وی اپریشیٹ کیتے کہ ساݙے ڈسٹرکٹ دی، ساݙے جیڑھا شعبہ ہے اطلاعات دا، انہاں کوں وی لیڈ خاتون کریندے ٻیٹھن۔ تے بڑا اچھی انہاں دی پازیٹیو سوچ اور بڑا اچھے انہاں دے خیالات کہ انہاں نے خواتین کوں اپریشیٹ کیتے، حوصلہ ݙتے۔ ایویں ڈھیر ساریاں خواتین مختلف اپݨے شعبے دے وچ کم کریندیاں ٻیٹھن اور انہاں کوں جیڑھی وی ذمہ داری ݙتی ڳئی ہے، بڑے احسن انداز نال سر انجام ݙیندیاں ٻیٹھن۔ صرف ضرورت ہی حوالے دی ہے کہ انہاں دی حوصلہ افزائی کیتی ونڄے، انہاں کوں اڳوں تے آنݨ واسطے اور انہاں دی ہر شعبے دے وچ انہاں دی سرپرستی وی کیتی ونڄے، تاں یقیناً خواتین جیڑھے نا او مردیں دے شانہ بشانہ کم کر تے خوشی محسوس کریندن تے ملک تے قوم دی ترقی واسطے اپݨا اہم کردار ادا کر سڳدن۔ تے جناب، ایندے نال سارے میرے مہمان صفدر صاحب، حافظ صفدر صاحب ہن، چندا اعوان صاحب ٻیٹھے ہن، بلال مشتاق بھٹی صاحب ٻیٹھے ہن، جناب شہزاد گل صاحب ٻیٹھے ہن، انہاں ساریاں دا شکریہ ادا کریندے ہوئے اجازت چاہساں۔ زندگی وفا کریسی تاں ول حاضر تھیساں۔ اللہ حافظ۔